السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پنجگور سے شامل کرتے ہیں ہمارے نمائندے قادر بخش سنجرانی کی رپورٹ۔ مسلم لیگ نون میں شامل ہونے والے شخصیات ڈاکٹر محمد ایوب بلوچ اور دیگر کے اعزاز میں مسلم لیگ نون پنجگور کی جانب سے استقبالیہ پارٹی دیا گیا۔ مسلم لیگ نون کے ڈویژنل صدر اشرف ساگر، یاسر بلوچ، قاضی رضا، محمد صدیق، عمران عطا، حسن جان، محمد یونس، حسیب جاوید، فہد ابراہیم، یاسر ناصر نے مسلم لیگ کے ضلع سیکرٹریٹ پہنچنے پر ڈاکٹر محمد ایوب بلوچ کا شاندار استقبال کر کے پارٹی پرچم سے بنے چادر پہنائے۔ ڈاکٹر محمد ایوب نے مسلم لیگ نون کے ڈویژنل صدر اشرف ساگر اور پارٹی کارکنان کا شکریہ ادا کیا، جنہوں نے ان کے اعزاز میں استقبالیہ دیا۔ انہوں نے کہا کہ مسلم لیگ نون ایک جمہوری پارٹی ہے، اس پلیٹ فارم سے میں اپنے مفلوج الحال عوام کی خدمت کرنا چاہتا ہوں اور ان کے تعلیم اور صحت کے مسائل کو لے کر ان کے حل کے لیے بھرپور کوشش کروں گا۔ آئیے سنتے ہیں مسلم لیگ نون کے رہنما مزید کیا کہہ رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات چہ خدائے پاکیں ناما کہ ہا دوئیں جہانانی مالک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. على رسول الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ مروچی پروگرام چونکہ ایک استقبالی پروگرام یا پروگرام ءِ تہا مئے اسکالر PhD ڈاکٹر محمد ایوب ءَ ما وش اتک گوشاں کہ آ ڈسٹرکٹ پنجگور سطح مئے قائدین انچو شمار بوتہ چہ بیٹھک، چونکہ پہ ما نوجوان یک آئیڈلے اور تعلیم ہم اسکالر ہستیں کہ آئی ءَ ڈنا وانتا اور مئے نوجوانانی واسطہ یک رژنائی۔ مرچیگیں استقبالیہ پروگرام ءِ توسط ءَ ما ڈاکٹر صاحب ءَ را وتی پارٹی ءِ تہا وش آتک کناں اور دراہیں وتی ورکرانی نیمگ ءَ چہ، وتی کارکنان، وتی قائد ءِ نیمگ ءَ چہ اشرف ساگر ءِ کہ واجہ لک منت کہ ہمے پارٹی ءِ ویژن آئی چارت و مارت و ہمے پارٹی ءِ تہا شمولیت کرت۔ الرحمن الرحیم۔ درستاں چہ سر ما واجہ ڈاکٹر محمد ایوب صاحب اور آئی ہمراہ، آئی فیملی کہ مرچی ادا نشتگاں، آ پارٹی اتکگاں، ما دراناں گوں دل ءِ جہلانکی ءَ وتی پارٹی ءِ صوبائی چہ مرکزی و ضلع ہرچی کہ ورکرز اَنت شانی نیمگ ءَ وش آتک گوشاں۔ چونکہ ڈاکٹر صاحب تعریف ءِ محتاج و نہ انت کہ پرچا یک وانندہ زانتکاریں مردمے و شمئے الیکشن ءِ پراسس ءَ چونکہ گوستہ کارام بوتہ ساریا، تو مئے چونکہ رابطہ ءِ سلسلہ شروع بوت، ڈاکٹر صاحب مئے پارٹی ءِ تہا ما اغراض و مقاصداناں مطلب آئی اتفاق کو مئے پارٹی ءَ شامل بوت۔ تو ڈاکٹر صاحب چونکہ مئے نوں پارٹی ڈسٹرکٹ سطح ءَ چونکہ درا ملک ءِ تک الیکشن بوگا ایں، ڈاکٹر صاحب ہم الیکشن ءِ پراسس ءَ مطلب ایش کہ ساری تر ہم شتگ ءُ نوں باقاعدہ مئے پارٹی ءِ حصہ ایں و چہ پارٹی ءِ نیمگا آ کینڈیڈیٹ ایں۔ قومی اسمبلی اور صوبہ حلقہ 48 ءَ، 228 ءَ اور تی 258 کہ مئے قومی NA سیٹ ایں، آئی نیمگا مئے کینڈیڈیٹ ایں، باقی ایشی پراسس کہ ہرچی است، ما وتی کاغذ ہرچی کہ دیما جمع کرتگ اَنت، دومی باقی ایشی ٹکٹ ہرچی کہ اعلان بوت۔ نوں ما مرچی مئے پروگرام ءُ مئے ادا نندگ ءِ مقصد ہمیش اِنت کہ ڈاکٹر صاحب اولی روچ مئے دفتر ءَ کہ آتکگ ءَ، مئے پارٹی چونکہ ڈاکٹر صاحب ادا مسلم لیگ کسے کہ گپ جنت کہ بیت پارٹی مسلم لیگ ءَ را ادا وجود نہ بوتا یا کہ کمزوریں پارٹی، اے گپ بالکل غلط ایں۔ مسلم لیگ یک مضبوطیں پوزیشن ءَ شد ساری ہم بوتا و انگا ہم است ایں۔ پرچہ شدا ما ہر وقت کہ الیکشن بوتگاں، قومی اسمبلی ءِ سیٹ من خیال ءَ دو گشتاں نہ بلکہ سے گشتاں پاکستان مسلم لیگ نون ءِ ادا ہر وقت ووٹ زیادہ بوتگاں، ما دو سے گشتاں دے MNA پنجگور ءَ ساری بوتگاں۔ صرف کمیں محنت ءِ ضرورت ایں و نوں کہ ما الیکشن ءِ قصہ زوراں، ما ہمے امید کناں کہ مئے سنگت انشاءاللہ شپ و روچ گس پہ گس باں پہ پارٹی ءِ واسطہ۔ ما اے نہ گوشاں کہ ڈاکٹر صاحب مرچی آتا پارٹی، ما ہمے گوشاں کہ آ مئے ہمراہ بوتا، زی مئے ہمراہ بوتا، مرچی مئے ہمراہ، باندا مئے ہمراہ بی انشاءاللہ۔ ما انشاءاللہ پارٹی ءِ حوالے ءَ ہرچی کہ سنگتاناں ریکویسٹ کناں مرچی اے میٹنگ ءِ توسط، چونکہ ما اے میٹنگ ءَ مرچی چو ایمرجنسی ءَ لوٹاں کہ زی پہلی من مشورہ بوت، من چر دفتر آئے کہ ضروری ءَ، چونکہ نوں مئے دفتر ایں باقاعدہ صبح بگر تا بے نیم روچ 3 بجہ مئے دفتر 24 گھنٹہ پچیں، بغیر چہ جمعہ ءَ کہ چھٹی ایں، سنگتانی جاگہ ایں، دفتر پارٹی ءِ دفتر ایں و درا سنگتانی دفتر ایں۔ و ایشی بعد انشاءاللہ الیکشن ءَ چونکہ ڈاکٹر صاحب مئے کینڈیڈیٹ ایں قومی اسمبلی ءِ اور صوبائی اسمبلی ءَ ہم یک حلقہ ءَ اوشتاتا، ما ہم اپلائی کرتا، پارٹی ٹکٹ کہ اناؤنس بوت انشاءاللہ، ما وتی کار شروع کنیں انشاءاللہ۔ ما ہمے سمجھیں کہ مرچی چہ دیم ما گس پہ گس بہ انشاءاللہ، و ما ہر جاگہ کہ مارا امید ہے انشاءاللہ، ما امید کناں کہ پنجگور مخلوق نوں بایدیں سم سوچ پہ کناں کہ پرچا ادا ہر ٹیم کہ قومی اسمبلی گوستگیں مثال میں دیما ہیں، ادا کینڈیڈیٹ اوشتاتگا احسان ریکی سوائے نام اشکنگا دیم، منی خیالا ما کہ در دنیا گشتگ، مئے مردہ نیست کہ 5 سالے کجا بوتا۔ نوں ایوڑے نمائندے کہ کیت یا چہ در یا چہ دگہ علاقے یا، گڑا مئے ڈسٹرکٹ ءِ مطلب حال ہمے بی کہ ادا یک روپی ءِ کار مردے نہ بوتگ۔ نوں ظاہر ہے کہ پنجگور ءِ جندے مردمے کہ قومی اسمبلی ءَ اوشتی ءَ کامیاب بی یا کہ ایوڑیں مطلب دانشورے یا کہ زانتکارے یا تعلیم یافتہ ءِ، اے مئے خوش نصیبی ایں کہ تو مرچی پنجگور حوالے اشیں کہ کینڈیڈیٹ ءِ امیدوار ءِ مطلب اوشتاتگ ءِ قومی اسمبلی سیٹ ءَ اور تو مطلب مخلوق ءَ مرچی مخلوق ءَ زانت بہ بی کہ مطلب یک پی ایچ ڈی تعلیم یافتہ مردمے نوجوانے کہ اوشتاتا باید انت کہ پنجگور ءَ اے مردم آرا تعاون پہ کناں، ووٹ پہ کناں، پرچا اے دگہ پارٹیاں ما درا چکاستا دیستگ۔ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة والسلام علی سیدنا رسول اللہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ قال الله تعالى: إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وقال تعالى: وأما ما ينفع الناس فيمكث في الأرض. قابل عزت محترم جناب اشرف ساگر صاحب، مسلم لیگ نون ءِ تمام صوبائی و ضلعی ہرچی قائدین کہ ہستاں، محترم صحافی حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما چوشیں مردمے نہ کہ منی دگہ تعارفے بہ بی یا کہ بلاہیں شخصیتے یا کہ سردارے، نوابے، وڈیرے، چمے چشم نشتگیں براساں یکیو۔ باقی اللہ رب العالمین گوشی، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ رب العالمین چست کاں چہ شمے تہا ہما مردماں کہ ایمان آورتا و آنا علم ہا۔ پدا دیما رب العالمین گوشی، لا یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور، کہ برابر نباں کوریں مردم اور چمپچیں مردم۔ پدا گوشی روچے سر اور ساہگ برابر نبی، ولا الاحیاء ولا الاموات، نا کہ زندگیں مردم اور مرتگیں مردم برابر بوت کناں۔ نو اے تمامیں مثالانی تہا زندگیں مردم مثال، چمپچین مثال، ساہگ مثال، آ علم مثال انت۔ تو انشاءاللہ تعالی ہمے علم روشنائی کہ اللہ رب العالمین آئی یک گونڈکیں حصہ مئے نصیب کرتا۔ مئے کوشش ہمے بی کہ علم روشنائی ءَ ما